مصیبت تا پار لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین ویلے شے اخو دیر دا قرآن شریف پا یاد تے خوراغلی عذاب پہ خود ختمی یونس علیہ السلام چے کلا دمائی گیڑ تا ورسید دمائی گیڑ تا او دمائی چکر او دے دا دریاب لان دے تور خط تا ورسید دمائی علتا یونس علیہ السلام لگیا دے سوئی لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین تا زانتا وی اگر ظلم نہ دیکھلے خو یو انسان چاہ چیزی کئی نو وی دا سے ضریر گناہگارم ما پا زان زیادے کرے اللہ تا چی سڑی التجا کئی نو اللہ پا دے خوشحالی گی کہ تا زان دیر عجزہ کے اور دیر زان کمزور کے فنادا فی الظلمات قرآن کے اللہ وی نادا فی الظلمات دا کب دا گیڑ تیار دا دا عبود تیار دا دا اورید تیار دا دا شپی تیار دا او پاکی کے لگیا دے اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ تا دا ہر عیب نہ پاکے خدایا تاکہ حس عیب نشتا ما زیادے کردے دے ستا دا حکم انتظار میں انکا تا سر مشورہ میں انکلو زدنینو اخار نووتم اللہ دا میں نو بیو تفسیر کی ملی دلی دی چی دا عرش کا میں فرشتی دی نو آگوی اللہ تاوی اللہ یو آواز ورم اللہ یو آواز ورو او دا سدا لکا چی چاسوک دا مرے نیولی دے او زور کردے دے تابعہ یاد آئی مرے نا چی چاسوک نیولی بھی او پا دی مرے والا زور کردی او بیا تا یاد یو دیر دا جزے او دا جڑا چغی در توی دا سی آواز دے الہی یسعد الکلم الطیب والعمل الصالح یرفعہو دا نیک عمل خدے پاک تبر رسی کی اللہ وی دا ما یو بندہ دی یونس امیرانی والے دے اوہو اللہ دا خخلاص سو پریدو معافی کا اللہ امیرانی والے دے او دے وقت کے دا کب پا گیڑا کے دے او کب دا دریاب پا ویخ کے پا تورا خطا دا پاسا پروت تے و ماتا چگے وی اللہ معافی کا معاف کا اللہ حکمو کا دریاب برائی مئیتا او چکروا بارے روستو دا دریاب غاڑے تے الٹیکو بارے غردو اللہ سوئی قرآن شریف کے فلولا انہو کان من المسبحین للبس فی بطنہ الى یوم یبعثون کدہ زمان دا تسبیح نوے دا کپ دے گیڑا کے نو خدے پاک ہمیشہ دا پارا بدے یوم یبعثون خدا مانا چے دا قبر نخلق پاسی ناغی پورے خجنی موت مبالغہ دا دے بڑیر عمر خیرہ پورے دا کپ پا دے گیڑا کے پروتو دا چکر بیواد اللہ پا دے قادر دے چھے اوبم محفوظ اوساتی پا دے قادر دے چھے کب لم زیاد جونور کی او پا دے قادر دے چھے دلم دا کب پا گیڑا کے جونور کی نو گورا التسوئی لولا انہو کان من التوابین نوئی کدا توبہ نویستلے لولا انہو کان من المستغفرین نوئی کہ دے بخون کے مانا بخنا نغتا من المسبحین گورا تسبیح برکت شو سبحان اللہ برکت شو کہ راغل عذاب خدے پاک عذاب خونے دے گرفت پا ہوئے ما اغت اللہ پاک ختم کو او اوچتا دا کب دا گیڑنا خدے پاک رو غردو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دا موائے خبر دا